مستيات بيتنا. سلام كم يتصنحكم كبرات تخاتلتنا تمال حموس اب تاريخ افيشن عالمنا زخف استبهله ناي نفاريت حدقه اقاطيمو واننتا ناي منقد اير هندي زخونت بوينغ 787 شمونت دريم لاينرز عينتا نفاريت كاب احمد اباد هندي ناب عباي بريطانيا نمبرار بقس مسبلت اب وشت حيدت كاليتات اب حدا هوستيل ناي حكمنا كوليج تحمشيشا إذا كلتا 240 كلتن تسافرت حيزا نسماي زوصت نفاريت مسودقت برتو حاو فتيرا ملؤ بملؤ تقاصيلا اتزقرم نجر جن كابتم كلهم تسافرتن سرحتنياتات اتا نفاريتن حدا سب طرح بهيوت مدحني اتبتأمر كاب موت زوص سب اب قصري 11 اي كوفيلو زنبره خوينو كاب كمز زبل حدقا بفوكس قصيلو بهيوت مدحنو نعالم غريمو الله እቲ ሓደጋ ምስ ተፈጸመ ኣብታ ነፋሪት ዘይነበሩ ካልኦት 8 ሰባት እውን ከም ዝሞቱ ይጽብጸብ። እቶም 4 ተማሃሮ ናይቲ እታ ነፋሪት ዝወደቐትሉ ኮሌጅ ኮይኖም እቶም ካልኦት 4 ከዓ ንተማሃሮ መቕረቦም ክበጽሑ ዝመጹ እዮም። እቲ ብህይወት ድሒኑ ዘሎ ሰብ ኣብዚ እዋን ኣብ ሕክምና ከም ዝርከብ መንገዲ ኣየር ህንዲ ዝሓበረ ኮይኑ እቲ ሰብ ናይ እንግሊዝ ዜግነት ዝሓዘ ህንዳዊ መበቆል ዘለዎ ከም ዝኾነ ተፈሊጡ ኣሎ። እቲ ወዲ 40 ዓመት ዝኾነ ራሜሽ ዝተባህለ ብዕድል ድሒኑ ዘሎ ተሳፋሪ ናይታ ዝተሓምሸሸት ነፋሪት 30 ካሊኢታት ድሕሪ ምብጋስ ናይታ ነፋሪት ከቢድ ድምፂ ከም ዝተሰምዐን ብኡ ንብኡ ከዓ እታ ነፋሪት ከም ዝወደቐት ተዛሪቡ ንሱ ኣብ ናይ ሆስፒታል ዓራቱ ኮይኑ ንጋዜጠኛታት ከም ዝሓበሮ ኩሉ ነገር ቁልጡፍ ነይሩ ምስ ተበራበርኩ ዙርያይ ብሬሳታት ተኸቢቡ ርኤ ኣመና ከዓ ፈሪሐ ከባቢዬ ብስብርባር ናይ ነፋሪት ሓጻውን መሊኡ ነይሩ ገለ ሰባት ካብቲ ቦታ ኣውጽኦም ናብ ኣምቡላንስ ሰቂሎምኒ ብድሕሪኡ ናብ ሕክምና ተወሲደ ሓወይ ኣብታ ነፋሪት ምሳይ ነይሩ ግን ኣብ ካልእ ቦታ ኮፍ ኢሉ ነይሩ ድሕሪ እቲ ሓደጋ ክረኽቦ ይከኣልኩን በጃኹም ሓወይ ንምርካብ ተሓባበሩኒ ክብል ተማሕጺኑ ኣብታ ነፋሪት 217 ክንዲ ሰብ ዝበጽሑ ተሳፈርቲ 11 ቆልዑ 2 ንኣሽቱ ህፃናት ተሳፊሮም ነይሮም ኤር ኢንዲያ ኣብታ ነፋሪት 169 ህንዳውያን 53 ዜጋታት እንግሊዝ 7 ፖርቱጋላውያንን 1 ካናዳውን ከም ዝነበሩ ይሕብር እታ ነፋሪት ንፈለማ ምብራር ዝጀመረት ኣብ 2013 ኮይና ኣብ ጥሪ 2014 ከዓ ናብ ኤር ኢንዲያ ተላኢኻ ራሚላ ዝተባህለት ሓንቲ ደ ወደይ ኣብቲ እታ ነፋሪት ዝወደቐትሉ ኮሌጅ እዩ ዝመሃር ንምሳሕ ኢሉ ናብቲ ሆስቴል ምስከደ እታ ነፋሪት ተሓምሽሻ ወደይ ግን ብሰላም ወፂኡ ደው ኢለውን ረኺበየ እየ ንሱ እቲ ሓደጋ ምስ ተፈጸመ ካብ ካልኣይ ደርቢ ብምዝላል ነብሱ ድሒኑ ኣብዚ እዋን ንዝወረዶ መስበርቲ ንምጽጋን ኣብ ሕክምና ይርከብ ኣሎ ኢላ መዕርፎ ነፈርቲ ኣሕመድ ኣባድ ህንዲ ድሕሪ እቲ ሓደጋ ሙሉእ ብሙሉእ ተዓጺ እኳ እንተነበረ ኣብዚ እዋን ግን ብውሕድ ቁፅሪ ዳ ይኹን እምበር ዳግም ናብ ስራሕ ተመሊሱ ኣሎ ኣብ ህንዲ ንመወዳእታ እዋን ሓደጋ ነፋሪት ዘጋጠመሉ እዋን ኣብ 2020 ዓመተ ምህረት ነይሩ ኣብ ናይ አቪዬሽን ንግዲ ህንዲ ካብ ዓለም ኣብ ሳልሳይ ደረጃ ትስራዕ ኮይና ኣብታ ሃገር አቪዬሽን ብቁልጡፍ ዝዓቢ ዘሎ ጽላት ምዃኑ ይንገረሉ እዚ ሕጂ ንበይኑ ካብ ከምዚ ዝኣመሰለ ኣሰቃቂ ሓደጋ ድሒኑ ዘሎ ሰብ ምድሓኑ ጽቡቕ እኳ እንተኾነ ክኢላታት ግን ንመጻኢ ከቢድ ፀቕጣ ኣእምሮ ከስዕበሉ ከም ዝኽእል ይግምቱ ብትራውማ ክጥቃዕ ዘለዎ ተኽእሎውን ዝለዓለ እዩ ኣብ 2005 ኣብ ናይ ለንደን ናይ ትሕቲ ምድሪ ባቡር ካብ ዝተኻየደ ናይ ሽበራ መጥቃዕቲ ዝደሓነት ሓንቲ ግዳይ ድሕሪ ምድሓና ሕቶታት ከም ዝፈጠረላ ስለምንታይ ካልኦት ክሞቱ ነይርዎም ኣነ ግን ብህይወት ኣለኹ ዝብል ሕቶ ከም ዘጨንቓ ትዛረብ ኣብዚ እዋን ቤተሰብ ግዳያት ሬሳ መቕረቦም ንምልላይ ናይ ዲኤንኤ ምርመራ ንምክያድ ሕቶታት የቕርቡ ኣለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሎሚ ዓርቢ እውን ሓንቲ ካብ ታይላንድ ናብ ህንዲ ትበርር ዝነበረት ነፋሪት ኣብ ውሽጣ ተባርዐ ነገር ከም ዘሎ መፈራርሒ መልእኽቲ ምስ ተቐበለት ጉዕዞኣ ኣቋሪፃ ናብቲ ዝተበገሰትሉ ናብ ፑኬት ታይላንድ ክትዓልፍ ከም ዝተገደደት ይሕበር ኣብዛ ነፋሪት ተባርዐ ፈንጂ ኣሎ ዝብል ኣብ ዓይኒ ምድሪ ናይታ ነፋሪት ከም ዝተረኽበ ከዓ እቲ ዝወፀ ዜና ይገልጽ ናብ ካልእ ዜና ምስ እንሰግር ክቡራት ተኸታተልቲ መስትያት ቤትና አሌክ ዮሴፍ ብርሃነ ዝተባህለ ወዲ 23 ዓመት ኤርትራዊ ስደተኛ ኣብ ኢትዮጵያ ኣብ ክልል ኣምሓራ ዳባት ኣብ ዝተባህለ ከባቢ ኣብ ዝርከብ ማዓስከር ዓለም ዋጭ ብዘይተፈልጡ ዕጡቃት ከም ዝተቀትለ ቤተሰብ ንቢቢሲ ትግርኛ ገሊጾም
بربع مشت كباب ساعة شعات كم استقتل استنجر من إسي أبجز أودك إسم كله قربيتو سرقة أتيوم نيردونا أويات دحر مقبارم كرد مسواتع عطقات تقي توكيسم كم زقتلوه عفتم عسكر زركب بيتسب قداي حبيرو قربيتو ليبا إلوم أويات مسكبرو كابت زدك أسلو كرد جنا كاب جزء كبلن كله توكيسم هريمامو اتم عطقات عفتبوتا سلزنبرو كل سب فريحو أي العالون بزد ما بزح دمي فسيسوه ناب حكمنا نموسادون أمبلانس سلازي رخبنا جنزب أواتينا إنها وسيدنا يو بمبال دحرخن داي لعلن تحتن ناب حكمنا كوانت فتحه كده حناي كألن إيفل ندحناتو سمو قطق أزيدا ليه بيتسب قداي مجرشت أبون مسموته كلتا سبت رحم زقفرو ويلم أبيومنا بمبال دحر نويح لمنا شدشت سبت فقيدوهم كقفرو كم زخالو بمرات يقلت اتسقعتهم جن كم بهلو من وقعوا من زي مقبارم طرح زي كونس بلكع عبي كم استقبره بزي مرأيهم مخانو حبيرهم اتهم تخفيلهم زقبرو سبات اب دق كتصنح سلازقددوخا صباح نغو مقابر ولادهم كريو سدرابيت مسمصو كتلليو زي تخل مخانيو زعبي سكفتانا يبل اتقداي تختال امنات كاثوليك بمنبارو اب دابات مقابر كاثوليك سلازيله اب غوندر قبر تغيرو ازوم قداي مجويتن مقتلتن زخونو زلو سدتنياتات عالم واج نسدتنيا وحزي مخانو بترقاقا مكوا انت طرعو سمعي كم زي رخبو بزحات ابت معسكر زنبرو ايرتراوان سدتنياتات كقلصو صني حميم اب زحلف ورحون كالي ايرتراو سدتنيا تقتيل منبارو زذكر كوينو مسخاخر عيني قتلت ايرتراوان مفتحي مسي قبرلو كوم إلو قصل مخانو تقليصو نيرو إذن حج قتلتون أب أستاد كلتا سامنتات في اللي زقات مزلو بمخانو كل سدتنيا أب فرحن شقراران كم زشاممو أفت معسكر زركبو سدتنياتات يقلصو اتماؤو زنور إيرتراوان حلاون حتات نيفلنان قليقوم سنكيلوم قلت قتيلوم نبوليس وردا كم أون نأرا حبيرنايم كنبكع زاكيت ستوست سقمتي يلن بمبال بوليس نبعلم سقات كم زلوام كم زقلت سلام يحبرو عليك جنا تحت عدمان كله إيو كاب مبقى العدو منخصيته نفس التمريحو أب تقرأي أب زنفرم عسكر مع عيني مسقول حفتو خنبر دحر مسنح دما نابتي دحر قينات تقرأي ناب كل الأمحار استدقونا معسكر ألمواج كعزو تقمت عن الناس لزنبروغن نابدي سابا خيدوك قمت جميرو يخون نبر أبدي سابا بزحات إيرتراوان سدتنياتات قداي قفان مأسرتن كخونون كاو حليفهم ناب إيرترا يترزون بمهلاهم ناي سدتنيا ورقت من الناتو جزيء سلازة حلفو كحدسو بمباليو نعم معسكر عالم واج كمستملسة مقربو زقلتو كبرات تخطاتل تمسيات بيتنا تسانيحنا بخال أرستخن من لساكومينا دحن تنحو مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفلالية صحفات تنقص مسلتاتن كعلم محتتاتن حيزا بذكرات كبر أب إن ترى الوقت تقرب مدبيا. كفوت لساني من يزعج وني عيسجدن علي عبطاقوت ملاخي قطاوخي قنا مسلي فتحي